أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. صدق الله العظيم. سورة الانفطار مكية وهي 19 آية. سورة الانفطار مکی سورت تھی، نرلس آیاتون دی. دا قیامت حال پکے بیانی گی. اذا السماء انفطرت، فکم وقت چی اسمان بسری شی، وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت، او پکم وقت چی ستوری بتار پتار کلیشی. نظم پیو تار کے دانے پیلل مرغلری پیلل نا نظم دے. او چی دا غتار اشلی گی نو دا دانے خوری وریش نو دیتا نصر وی. نظم او نصر نو نظم پیلل شوی او نصر خوری وری. نو دا ستوری سپومین ور دا اللہ دا قدرت دا نظام پا مزی کے پیللی دی. نو دا قیامت پر از دا مزی با اشلی گی و دا ستوری با خوارا وارا تار پتار شی. انتصرت خوارا وارا بشی، تار پتار بشی. اذا السماء انفطرت، پکم وقت چی اسمان بسری شی ٹوٹے ٹوٹے بشی. وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت، او پکم وقت کی ستوری بخوار وارشی تار پتار بشی. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، او پکم وقت کی سمندرنا فجرت لمبا بکلیشی. دا دنیا ټول سمندرونه دا به یو بل سره یو ځای شي.
فجرت یو بل سر با گڑ وڑ کریشی کہ خواگہ دریابون دیو کتراخری ندا و یو بل سر ور گڑ کریشی موجودہ وقت کے دا اللہ دا قدرت یو پردہ دا دی تر منز دا گڑی گنا خدا کا پردہ با تی دا منز لی کریشی وَإِذَا الْبِحَارُ او پا کم وقت کے چی دریابون فجرت یو بل سر گڑ بکریشی نو دا طول دریابون چی یو بل سر گڑ شی نو پا دے باندے با اورو لگی او بس ودیگی لمبا بکریشی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ پا کم وقت کے چی دا قبرونو ندا مڑی برا باہر کریشی بعثرت راپورت بکریشی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ علمت نفس ما قدمت وأخرت خبردار بشی ہر یو نفس ما پا اغسو قدمت چڑوان دی لی گلی دی وأخرت او سیر رست پریخی دی دے ٹولو نبا ہر یو نفس خبر شی اسمان بسیری شی ستوری با یو بل سر خوار واری شی دریابون با یوزے شی دا قبرون نبا مڑی را پورت شی نداغ وقت کے ہر انسان پوئی بشی چی سی لے گلی دیلوان لے سی پریخی دی رستو روان دے لے گلن مراد سری اگا نیک عملون چی دکڑی دی او رست پریخودلن مراد دارے چی دا عمل نرے کرے ترک عمل نو دا قیامت پر از باندے ہر بندہ با پوئیشی چی نیک او بد سس کری دی او نیکی یا بدی سس پریخی دی ما قدمت سی کری دی نیک دی او کبدی سی کری دی او آخرت او کم کم پریخی دی نیک دی یا کبد دی اگے پریخی دی او دا مانم کی دیشی چڑوان دی لی گلی دی دا دین مراد اعمال لی چی پخپل اکڑی دی کم اعمال پخپل اکڑی دی نو دا قدمت روان دی لی گلی دی کہ نیک دی او کبد دی اخرت پریخی دی دا دین مراد دا دی چی پخپل خوی ندی کرے خو پا دنیا کی یو طریقہ روانہ کرے وا پاغے باندے خلق و عمل کو نو کہ نیک کاری کری نو دا در پارا دا ثواب یو سلسلہ دا جاری دا کہ بد کاری کری نو دا بدے یو روانگی کری دا بد کار شروع دے رست پہ کار خلق کری نو کچا دا نیکے کارونا پریخی پاغے خلق عملونا کئی نو دا دے مر انسان عمل نامہ کی بنیکی لی کری شی او کچا دا بدے کار یو طریقہ پریخی وی نو دے خو مر دے خدا دا مرگ نرست چی پدغ بدے سوک عمل کئی ناغبر دا عمل نامہ کی لی کلی شی نو قدمت و اخرت کم کارونے پخپل کری دن دا قدمت کرالل او کم کارونے کدا نیکے دیو کدا بدے دی رست یو طریقہ خلکو تا پریخ دا نو دا اخرت کرا دی نو دا نیکے کارونا او دا نیکے طریقے پر خودل دا ثواب کار دی اس پا جن کے دا شکار مکوا جستا دا مرگ نا رستو دا غی عذاب تا تا ملاوی گی رستو گوری بیا وارثان ستا دا نیکے انتظام نکی چتا و تا بد لار پریخ دا غی و بد لار کی روانی نو دے انسان تا بخکارک لیش علمت نفس خبردار بشی نفس ما قدمت و اخرت چسے روانی لی گلی سے رست پریخی ینبع الانسان یوم اذن بما قدم و اخر دا مضمون دے آیات کے عمرہ غلی
خبر باور کلیشے انسان تا پدغ رب بما قدم و اخرا چی سیڑوانی لی گلی سی رست لی گلی رست پریخی دی علمت نفس ما قدمت و اخرت خبردار بشیار یو نفس ما قدمت چی سیڑوانی لی گلی دی و اخرت او سی رست پریخو دلی دی یا ایوہ الانسانو ما غرک بربک الکریم اے انسانا اے غافل انسانا ما غرک بربک الکریم ستو ککڑلے پخپل ربان چغ کریم و عزت والا دے دا رب خو کریم دے حقدار دا دیو چتا دا غدیر طاعت تابداریو کی نتدخپل جہالتو بے وقفتیا دا وجنا دا اللہ پا صبر باندے تو کشلے نافرمانی دیو کرلا دا اللہ دا غسین اویرے گا دو ککے گا ما کہ اللہ غفور و رحیم دے اللہ قہار و جبار ہم دے یو صفت تا گورن و بل صفت تا ہم اگورا ما غرک بربک الکریم دا انسان پیدائش ذکر شو داغی مرحلے ذکر شوی چا اللہ پا دے طریقو انسان پیدا کرے دے نو دا دے صفتنو تقاضا داوا چا انسان پخپل پیدائش بانے سوچ فکر کی دا اللہ مہربانو تا اگوری پا اللہ ایمان روڑی دا اللہ پر رسولانو ایمان روڑی ضربر خلاف ورزی انکی خو انسان غافل نو اللہ پاک پدے دے کی یو رٹن کئی سوال کئی کہ انسان تقبل ابتداء و انتہا حالات تو گورا دا دے باوجود کم یوشی غافل کرلے کم پدوکا کے واچولے پس وجہ باندے نافرمانی دی شورو کرلا استاد پیدائش ذکر اللہ کی خلقکا فسواکا اللہ تو پیدا کرلے خلقکا تے پیدا کرلے الذی خلقکا اغا اللہ چے تے پیدا کرلے فسواکا نو تے برابر کرلے فعدلکا نو دیر خی برابر کرلے فی ای صورت ما شاء رکبک پکمیوت شکل کے چے اللہ اغسطل تے مرکب کرلے پیدا کرلے الذی خلقکا اغا اللہ چے تے پیدا کرلے ستا بدنے جوڑ کا بدنے دل ٹک فسواکا نو تے برابر کرلے ستا بدنے ٹک خوی خصلت دل برابر کفعدلکا ستا پیوندنے پا اعتدال سر جوڑ کرل اندامنے پا اعتدال در جوڑ کرل نو ستا پیدائش کے اللہ دیر تناسب نکار غشتری نو تولی پکار نرازی فی ای صورت ما شاء رکبک پکمیو شکل کے کہ اللہ اغسطل نو تے مرکب کرے دا طولو نے خشتہ جوڑ کرلے فی احسن تقویم پا دیر خشتہ شکل صورت کے پیدا کرلے کہ اللہ در نخر جوڑو نو صدی کولی شو کہ خنزیری در نہ جوڑو کسپے در نہ جوڑو نو سب دی ویلو نہ تاس ویلی شو نہ دے مور پلار ہے سم نشو کے دے صدی کولی نشو خلقکا فسواکا تے پیدا کرلے نو یواز پیدا کولنا ستا وجود ستا تمام اندامونے پیو خاص مناسبت بانے جوڑ کرل دا ہر اندام طول و عرض او دا غی طاقت و خاصیت پا مناسبت بانے جوڑ کرے دے فعدلکا ستا وجود پیو خاص اعتدال بانے جوڑ کرے دے دا نور و زناوروں نے پا فرق جوڑ کرے دے مزاج در لخکل در کرے دے
فعدلك في أي صورة ما شاء ركبك فكم یو شکل کے چ اللہ اغسل رکبک نتے مرکب کرتے جوڑ کرلے. انسانان سمرہ چلی دا طولو حیعت یو شانتے دے خو سرد دی پا کروڑنو پا دمنو پا اربنو خلق دی دا ارچا شکل نبل نب فرق دے کروڑنا اربنا پا دمنو خلق دا دی دی یو شکل دا بل سر نملاوی گی کدا طول یو شانتے جوڑ کرن بیا با دی فرق نشکو دے دا خپلو دا پردی باڑا فرق نکی دا نا اللہ وی دا تمر کمالات ما در تخکارا کرل نا دین رست بیا ولی دوکا کہگی ما غرک بربک الکریم سشید دوکا کرلی پخپل ربانی چا غرب کریم دے مغافل کہگا رب صفت دل تروڑو کریم ورسر ذکر کر اشارہ پکی دیتا چھ انسان دوکا کہگا ما دا دوکا کے دو سبب دے دا اللہ کرم دے کہ پخپل کرم ستا پا ہر گناہ بانے فوراً سزا نہ لرکی دا دا اللہ کرم دے کہ گناہونا خو رزق کے در لکمی نہ دے روستے پا ہر گناہ دی نیسینا نو پا دے لطف کرم دا اللہ دو کشلے حال دارے چی پا دے بانے نورم تابدار شاہ اللہ رحم کئی تکے گناہونا او پکتول گناہونا دے فوراً نیسینا نو پا دے دو کشلے نو چی دی نیسینا نو دیتا گورا چی قہار و جبار دے کلا بل تکذبون بالدین دا دوکا کے دو ہرگز بلا وجہ نشترے کلا ہرگز دا دوکا کے دو وجہ نشترے بل تکذبون بالدین بلکہ تاسو نسبت دا دروغو کوئے روز جزاتا بالدین دا قیامت رست یوم الدین وی نو دا قیامت دا روز تکذیب کوئے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ بے شک پتاسو مقرر دی حفاظت کو ان کے نگہبان فرشتے وَإِنَّ عَلَيْكُمْ بے شک پتاسو مقرر دی لحافظین حفاظت والا فرشتے کرامن کاتبین کرامن عزت والا دی کاتبین لکن کے فرشتی دی یعلمون ما تفعلون یعلمون دغا فرشتے پوئی گی ما پا اغس تفعلون چی تاسو کم عمل کوئے تو چی ہر سکین استا پا عمل بانے دا فرشتے پوئی گی کدا اغوی مخ کے کیو کدا اغوی مخ کے نکے دا فرشتے ہر وقت دا کرامن کاتبین دا انسان سروی و چکل دا انسان بے پردے کی گی نو اغا وقت دا فرشتے تینا اقواشی مثال پا طور بانے سڑے لام بھی غسل کی نو دے وقت کی خودی جامع لری کی نو دا فرشتے دیر حیانا کی دی اغوی تینا اقواشی او دے غسل خانے تننواتا اور لام بھی جامع نشتا نو دے دغه دے کہ چسا عمل کی نو دے بوئی چی فرشتے خو نشتا ہے فرض کدا اڑی روجہ دا او سڑے غسل خانے تننواتا زانتا تازہ یخ اوبے اچولی دی نا غسل خانے سبیل ڈکرے پتہ دے کہ حصو کم نشترے صرف دا یو بندرے اگا فرشتیم تینا باہر شوی دی او دے تن دے اگشتے ہوئی روجہ دے کہ حصو کم نشترے او بس اگا یخ او با پدان چرالو لگے تیرے کلوی اس کلے خصدن اگا بھی اس کلے روجہ خوی او خوڑا چاہتا پتہ لگی اللہ عرض ہے کہ وینی ہر سنگا حال کی وینی وہ دے فرشتوں کو لیدے لینے دے وہ چکل دے جامعی واچو لے غسل خانے نرا باہر شن چی دے تندی تے اوکا تو پتندی علامہ دا فرشتے پا علامہ پیشو چی دا روجہ خور دے روجہ اخوڑا دغه دے کے سوکشتنا وہ فرشتے اللہ پوئے کللے یعلمون ما تفعلون پوئی کی دا فرشتے ما پا اغس تفعلون چی تاسو کم عمل کوئے
کہ کم فعل کوئے باغی فرشتے پوئی گی. ان الابرار لفی نعیم، بے شک نیکان بزرگان بندیان لفی نعیم دا جنت پا نعمتن کی بوی، ہمیشہ دا جنت پا نعمتن کی پراحتو پا آرام کی بوی. دا وطلو حیث امکان نشتا چی دا جنت نبند اوزی. ان الفجار لفی جحیم، او بے شکا فاجران گناہگار بندیان لفی جحیم دیو پا دوزخ کیوی یسلونہا یوم الدین، داخلی کی بدوی دوزخ تا یوم الدین دا قیامت پرز باندے دا انصاف پرز باندے بدوی دوزخ تا داخلی کی. وما هم عنها بغائبین، نبوی دوی دا دوزخنا غائب کی دن کی تختی دن کی جدا کی دن کی بنوی. دا دوزخ بچرم وتی نشی کہ کم بندہ دوزخ تا دا کفر پا حالت کی ننوت دی. وما هم بخارجین من النار، نبوی دوی دا دوزخ نوتن کی نو ہمیشہ ہمیشہ بپکیوی. وما هم عنها بغائبین، نبوی دوی دا دوزخ نا غائب کی دن کی. وما ادراک ما یوم الدین، تا تسپت لگی. وما ادراک تا تسپت لگی ما یوم الدین، روز دا جزا سشی دیو سنگدا. ثم ما ادراکا، بیاتا تا پتا لگینا ما یوم الدین، چی روز جزا دا قیامت روز دا انصاف روز سنگدا. یوم لا تملک نفس لنفس شیئا، فکم روز باندے لا تملکو چی اختیار من بنوی واقدار بنوی نفس یو نفس لنفس دا بل نفس پارا شیئا دسشی. پدغ روز باندے تمام رشتے دوستانہ تعلقات و خپل والے بکٹ شی، اشنائی بختم شی، ہر بند پر نفسی نفسی گویا دے. سوک دا چا سفارش کولی نشی، چکم اللہ اغواری اللہ بد سفارش اختیار ورکی. نو پخپل اختیار سوک دا چا سفارش کولی نشی، چاہتا نفر سولی نشی، چاہنا تکلیف کم ولی نشی. البتہ چکل اللہ اغواری نیکانو تا دا سفارش اختیار بور کئی، دا گناہگار مسلمان دا پارا با سفارش کئی، دا دا سفارش بقبلی گی. والامر یومئذ للہ، حکم پا دا روز باندے خاص اللہ دا پارا بوی. پا دنیا کے دا بادشاہ حکم پا قوم چلی گی، دا مور پلار حکم پا اولاد چلے گی، دا آقا و دا مولا حکم پا غلام و پا نوکر چلے گی. دا حکمنا پا دا روز باندے با ختم شی، دا چا حکم پا چا باندے با چلے گی نا، صرف دا یو اللہ حکمنا با چلے گی. ظاہراً و باطناً حکم بار اللہ چلے گی، دا بل چانا. والامر یومئذ للہ، حکم بد یو اللہ پا دا روز باندے چلے گی. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.